أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله السلام عليكم ورحمة الله وبركاته امید ہے سب خیریت سے ہوں گے آج انشاءاللہ عز و جل ہم بات کریں گے رحیم پروشہ کی رمضان شریف میں بھی اس کا والیوم لانچ کیا تھا اس والیوم میں بھی صرف اور صرف پانچ سوٹ ہوں گے دکھائیں گے چھ سوٹ ان میں سے ایک ہم نے آپشنل رکھا ہوا ہے کہ جب کوئی بھی سوٹ کم ہو گیا تو پھر اس کی جگہ پہ وہ بھجوا دیں گے کوالٹی جن کسٹمرز کو پہلے گئی تھی وہ تو آپ کو پتہ ہے لو بھی کوالٹی تھی الحمدللہ نو ڈاؤٹ بہت اچھی کوالٹی ہے فیبرک کا بتاتا چلوں یہ اس کی ویڈیو بھی بنی تھی لبرا فیبرک تھا الحمدللہ یہ خود ہی بنوایا تھا دوسری عرض یہ ہے کہ اس کی جو میجرمنٹ رکھی ہے دیکھیں آل اوور جسٹ شرٹ ہو تو یہ بن جاتی ہے 2.5 میٹر میں 2.5 میٹر میں زیادہ کرنی ہو تو 2.75 میٹر میں بھی بن جائے گی ہم نے اس کی میجرمنٹ آلموسٹ 3 میٹر ہے یہ والا فیبرک اگین عرض کرتا چلوں یہ جو آپ کو گولڈن نظر آ رہا ہے یہ شرٹ کا فیبرک ہے تقریباً 3 میٹر ہے تھریڈ جو اس میں یوز کروایا گیا تھا یہ جو مینز ویئر میں ہوتا ہے نور گل میں یہ وہی تھریڈ اس میں یوز کروایا گیا تھا کوالٹی میں کوئی شک نہیں ہے بہت اچھی ہے فیبرک وائز بھی نو ڈاؤٹ کمال ہے ڈائن بھی بہت بہترین کروائی تھی انشاءاللہ کوالٹی پہ کمپرومائز نہیں ہے اور آپ کو بھی پسند آئے گا یہ جس کا دوپٹہ آ جائے گا دوپٹہ دیکھیں یہ بیمبر ہے لوکل نہیں ہے لوکل سے مراد جو ہلکا ہوتا ہے یہ وہ نہیں ہے بیمبر وہی جو سر پہ ٹک جاتا ہے اس کے بعد اس کے اوپر یہ جتنا آپ دیکھیں گے یہ سارا کام کروایا گیا ہے اللہ کا شکر ہے آپ کو کوالٹی وائز نو ڈاؤٹ کوئی ایشو نہیں آئے گا پرائس بھی انتہائی مناسب ہے کوالٹی کے لحاظ سے دوپٹے پہ کام آپ کے سامنے ہے ٹروزر اس کا اگر آپ ٹروزر دیکھیں گے نا اس میں سیلف ڈیزائننگ ہے یہ بھی ہم نے اپنا ہی را فیبرک بنوایا تھا فنش اس کی ابھی تک آپ کے پاس نہیں آئی ہوگی کیونکہ یہ والا جو ہم نے کروایا تھا یہ اور ادارے سے ہوا ہے کوالٹی میں کوئی شک نہیں ہے مختصر یہ بتاتا چلوں جس ادارے سے یہ ہوا ہے نا روٹین وائز اگر کوئی لیتا ہے نا 20 روپے ڈائن کے تو یہ تقریباً 40 روپیز لیتا ہے ڈائن کے لیڈیز میں جینٹس میں تو اور زیادہ لیتا ہے یہ جسٹ ایک ایسٹیمیٹڈ بتایا ہے کہ روٹین وائز لوگوں سے ڈبل لیتا ہے یہ پیسے کام بھی اس کا ہے اس میں کوئی شک نہیں ہے سیکنڈ ڈیزائن جی یہ والا آ جائے گا اگین عرض کرتا چلوں ایک سوٹ کی جو میجرمنٹ ہوگی جیسے یہ شرٹ ہے تقریباً 3 میٹر کی ہوگی ویسے شرٹ جتنی بھی ہیوی ہو 2.75 میٹر میں بن جائے گی کیونکہ یہ آل اوور ہے ایزیلی بنے گی لیکن ہم نے زیادہ ہی کپڑا دیا ہوا ہے تاکہ آپ ٹروزر میں یوز کرنا چاہیں وہ بھی ہو جائے گا ایون کہ اگر کوئی اچھے انداز سے کٹنگ کرے گا نا تو میں بھی کسی چھوٹی بچی کا بھی اس میں سے نکل آئے ٹروزر اس کا دیکھا تھا اس میں بھی سیلف ڈیزائن تھا اس کا دیکھیں گے اس کا بھی سیلف ڈیزائن میں آ جائے گا آپ کو یاد ہوگا جو ہم نے لاسٹ ٹائم لانچ کیا تھا 1900 روپے میں پلین ٹروزر تھا اس فیبرک اور اس فیبرک کا تقریباً 50% کاسٹ کا ہی فرق ہے لیکن اس کی پرائس بھی 1900 ہی نکالیں گے اس کا دوپٹہ مجھے زیادہ پسند آیا ہے کوالٹی نو ڈاؤٹ بڑی بہترین بنی ہے کپڑے کی نفاست ہے اس کو بھی اگر دیکھیں گے آلموسٹ فلی امبرائڈڈ ہے سیکمس ورک تھریڈ ورک تلا ورک یہ اگر قریب سے بھی حمزہ بھائی دکھائیں گے آپ کو دکھا دیتے ہیں کہ کافی گف ہے اور بریک سٹک ہے انشاءاللہ کوالٹی آپ کو بہت پسند آئے گی پہلے بھی یہ والیوم گیا تھا لیکن اس میں دوپٹہ اور اس میں اس کا فرق ہے پرائس ایک سوٹ کی 1900 ہی رہے گی پانچ سوٹ کا یہ والیوم ہو جا جو بن جائے گا 9500 روپے میں اچھا ایک عرض یہ بھی کرتا چلوں بازار بھی آپ جائیں دیکھیں یہ ملے گا نہیں کیوں نہیں ملے گا یہ خود بنوایا ہوا ہے ایک عرض یہ بھی کرنی تھی کہ خدا را وہی منگوائیں جنہوں نے آگے سے پارسل ریسیو کرنا ہوتا ہے اس کو بھی اگر آپ دیکھیں گے اچھا ایک بات اور بتاتا چلوں یہ جتنی ڈیزائننگ ہے نا یہ نکلے گی نہیں جس طرح بروشے کی کچھ ایشو آتا ہے وہ جو مرضی بھی کر لے آنا ہی ہے جس مرضی برانڈ کا لے لیں اس کا کیا ہے یہ فیبرک کے اندر ہے اس کو جیسے مرضی بھی کھینچ لیں گے یہ نکلے گا ہی نہیں اول سائڈ سے بھی دیکھیں مطلب یہ بے فکر ہو یہ نکلنا نہیں ہے اس کو آپ رحیم پروشہ کے نام سے ہم نے اس کا نام رکھا تھا کیونکہ وہ بھی بتاتے چلے رحیم سے ہی رحیم ڈائن ہے فیصل آباد میں جو کام کرتے ہیں ان کو پتا ہے انہیں سے ہی یہ ڈائن کروائی تھی اس لیے اس کا نام ہم نے رحیم بروشہ رکھ دیا ہے اس کا بھی ٹروزر دیکھیں گے تو سیلف ڈیزائن میں آ جائے گا
ਕੁਆਲਿਟੀ ਅਗੇਨਸ ਕਰਦਾ ਚਲੂ ਈਵਨ ਕਿ ਜੋ 96-88 ਆਪ ਕਹਤਾ ਕਿ ਏਅਰ ਜੈਟ ਕਾ ਮਾਲ ਹੈ ਉਸਸੇ ਐਕਸਪੈਂਸਿਵ ਯੇ ਅਕੇਲਾ ਰਾ ਫੈਬਰਿਕ ਹੈ ਜੋ ਹਮਨੇ ਟਰੋਜ਼ਰ ਪੇ ਲਗਾਇਆ ਹੁਆ ਹੈ ਇਸਕਾ ਅਗਰ ਆਪ ਮੈਨਸ ਸੂਟ ਵੀ ਬਣਾਉਣਾ ਚਾਹੇ ਨਾ ਤੋ ਆਰਾਮ ਸੇ ਬਨੇਗਾ ਲੇਕਿਨ ਯੇ ਤੋ ਹਮਨੇ 2.5 ਮੀਟਰ ਦੀਆ ਸੂਟ ਤੋ ਮੈਨਸ ਨਹੀਂ ਬਨੇਗਾ ਵੈਸੇ ਜਸਟ ਸਮਝਾਣੇ ਕੇ ਲੀਏ ਕੁਆਲਿਟੀ ਇਸ ਲੈਵਲ ਕੀ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇੱਕ ਵਾਲੀਅਮ ਔਰ ਵੀ ਬਲਕਿ ਮੇ ਵੀ ਦੋ ਵਾਲੀਅਮ ਲਾਂਚ ਕਰੇ ਇਸੀ ਅੰਦਾਜ਼ ਸੇ ਨਾ ਔਰ ਵੀ ਕੁਆਲਿਟੀਜ਼ ਆ ਰਹੀ ਹੈ ਈਦ ਕੇ ਲਿਹਾਜ਼ ਸੇ ਬਿਹਤਰੀਨ ਹੈ ਇਸਕਾ ਵੀ ਅਗਰ ਆਪ ਦੁਪੱਟਾ ਦੇਖੇਂਗੇ ਬਹੁਤ ਬਿਹਤਰੀਨ ਇੰਬਰਾਇਡਰਡ ਹੈ ਇਸਕੀ ਅਗਰ ਡਿਜ਼ਾਈਨਿੰਗ ਦੇਖੇ ਇੰਬਰਾਇਡਰਡ ਕੀ ਯੇ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਨਾ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਯੇ ਚਲਾ ਵੀ ਹੁਆ ਥਾ ਆਪ ਅਗਰ ਦੇਖੇਂਗੇ ਨਾ ਮੁਖਤਲਿਫ ਆ ਜਾਏਗਾ ਜੈਸੇ ਇੱਕ ਹੋਤਾ ਨਾ ਸਿੰਪਲ ਆ ਗਿਆ ਨਹੀਂ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਯੇ ਹੋਤੀ ਨੀ ਕਲੈਨ ਕਹਿ ਲੇ ਉਸ ਅੰਦਾਜ਼ ਸੇ ਯੇ ਇੰਬਰਾਇਡਰਡ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨੋ ਡਾਊਟ ਕੁਆਲਿਟੀ ਬਿਹਤਰੀਨ ਹੈ ਔਰ ਆਪਕੋ ਪਸੰਦ ਆਏਗੀ ਟੋਟਲ 6 ਡਿਜ਼ਾਈਨ ਦਿਖਾਏਂਗੇ ਇਨ ਮੇ ਸੇ ਕੋਈ ਵੀ 5 ਆ ਜਾਏਂਗੇ ਇੱਕ ਆਪਸ਼ਨਲ ਕਿਉਂ ਰੱਖਾ ਹੈ ਜਬ ਕੋਈ ਵੀ ਸੂਟ ਕਮ ਹੋਤਾ ਹੈ ਫਿਰ ਉਸਕੀ ਜਗ੍ਹਾ ਪੇ ਇੱਕ ਐਡ ਕਰ ਦੇਂਗੇ ਕਿਉਂਕਿ ਡਿਜ਼ਾਈਨ ਤੋਂ ਇਸਮੇ ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਜਿਨਕੇ ਦੋ ਸੈੱਟ ਹੋ ਵੋ 5 ਮੰਗਵਾਉਣਾ ਚਾਹੇ ਮਤਲਬ ਯਹੀ ਡਬਲ ਵੋ ਆ ਜਾਏਂਗੇ 10 ਕੇ 10 ਕਹੇਂਗੇ ਵੋ ਡਿਫਰੈਂਟ ਆ ਜਾਏਂਗੇ ਬਲਕਿ ਮੈਂ ਵੀ 10 ਸੇ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਹੀ ਹੋ ਜਸਟ ਸਮਝਾਉਣੇ ਕੇ ਲੀਏ ਹੈ ਕਿ ਅਗਰ ਜਿਸਨੇ 10 ਵੀ ਮੰਗਵਾਉਣੇ ਹੈ ਇਨਸ਼ਾਅੱਲਾ 10 ਕੇ 10 ਡਿਫਰੈਂਟ ਆਏਂਗੇ ਇਸਕਾ ਵੀ ਫੈਬਰਿਕ ਦੇਖੇਂਗੇ ਉਸੇ ਅੰਦਾਜ਼ ਸੇ ਹੈ ਫਰੈਂਕਲੀ ਸਪੀਕਿੰਗ ਹੈ ਨੋ ਡਾਊਟ ਕੁਆਲਿਟੀ ਬਹੁਤ ਹੀ ਆਲਾ ਹੈ ਮਤਲਬ ਇਸ ਸੀਜ਼ਨ ਮੇ ਜੋ ਬਿਹਤਰੀਨ ਕੁਆਲਿਟੀਆਂ ਹੈ ਉਨਮੇ ਸੇ ਯੇ ਵੀ ਕੰਸੀਡਰ ਹੋਤੀ ਹੈ ਟਰੋਜ਼ਰ ਸਭ ਕਾ ਉਸੇ ਅੰਦਾਜ਼ ਸੇ ਆ ਜਾਏਗਾ ਔਰ ਮੈਂ ਫਿਰ ਅਰਜ਼ ਕਰਦਾ ਚਲੂੰ ਏਅਰ ਜੈਟ ਅਕੇਲੀ ਏਅਰ ਜੈਟ ਕਿਨਾਰੀ ਨਹੀਂ ਏਅਰ ਜੈਟ ਫੈਬਰਿਕ ਹੋ ਗਿਆ ਨਾ 96-88 ਯੇ ਵਾਲਾ ਜੋ ਰਾ ਫੈਬਰਿਕ ਬਣਾ ਥਾ ਉਸਸੇ ਐਕਸਪੈਂਸਿਵ ਬਣਾ ਹੁਆ ਹੈ ਏਅਰ ਜੈਟ ਕਾ ਨਹੀਂ ਹੈ ਔਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਸ ਟੋਪਿਕ ਪੇ ਵੀ ਜ਼ਰੂਰ ਕੋਈ ਵੀਡੀਓ ਬਣਾਏਂਗੇ ਏਅਰ ਜੈਟ ਕਿਨਾਰੀ ਕਿਆ ਹੈ ਏਅਰ ਜੈਟ ਕਿਆ ਹੈ ਕਿਉਂ ਵੋ ਐਕਸਪੈਂਸਿਵ ਹੋਤਾ ਹੈ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਤੋ ਬਹੁਤ ਟ੍ਰੈਂਡ ਚਲਾ ਹੋਗਾ ਖਾਸ ਤੌਰ ਪੇ ਔਨਲਾਈਨ ਪੇ ਏਅਰ ਜੈਟ ਕਾ ਵੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜ਼ਰੂਰ ਬਾਤ ਕਰੇਂਗੇ ਇਸਕਾ ਅਗਰ ਦੁਪੱਟਾ ਦੇਖੇਂ ਕੰਟਰਾਸਟ ਮੇ ਆ ਜਾਏਗਾ ਕਰੀਬ ਸੇ ਵੀ ਦੇਖੇਂਗੇ ਨਫਾਸਤ ਨੋ ਡਾਊਟ ਬਿਹਤਰੀਨ ਹੈ ਸੀਕਮਸ ਵਰਕ ਹੈ ਥਰੈਡ ਵਰਕ ਹੈ ਯੇ ਮਾਥਾ ਪੱਟੀ ਆ ਜਾਏਗੀ ਫਰੰਟ ਸਾਈਡ ਪੇ ਯੇ ਕੁਛ ਜਬ ਤਕਰੀਬਨ 4 ਇੰਚ ਪੇ ਆ ਜਾਏਗੀ ਦਰਮਿਆਨ ਮੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਯੇ ਫਲਾਵਰਸ ਬਣੇ ਹੋਏ ਔਰ ਲਾਸਟ ਪੇ ਜੋ ਬਾਰਡਰ ਹੋ ਗਿਆ ਵੋ ਬਰੀਟ ਬਾਰਡਰ ਆ ਜਾਏਗਾ ਇੱਕ ਡਿਜ਼ਾਈਨ ਲਈ ਯੇ ਵਾਲਾ ਆ ਜਾਏਗਾ ਇੱਕ ਅਰਜ਼ ਯੇ ਹੈ ਯੇ ਤੋ ਹਮਨੇ ਦਿਖਾਏ ਹੈ 6 ਸੂਟ ਮੇ ਬੀ ਕੋਈ ਕਲਾਸ ਹੋ ਵਰਨਾ ਹਮਾਰੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਯਹੀ ਹੈ ਇਸਕੇ ਇਲਾਵਾ ਨਾ ਜਾਏ ਉਸਕੀ ਫਿਰ ਦੁਬਾਰਾ ਵੀਡੀਓ ਬਣਾ ਲੈਣਗੇ ਇੱਕ ਆਪਸ਼ਨ ਔਰ ਦੇ ਦੇ ਵੈਸੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਪੂਰੀ ਯਹੀ ਹੈ ਕਿ ਨਾ ਜਾਏ ਤੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ 5 ਸੂਟ ਵੀ ਲਵਾਏਂਗੇ ਕੋਈ ਵੀ ਮਤਲਬ ਆ ਸਕਦੇ ਹੈ 3 ਜੋ ਦਿਖਾਏ ਥੇ ਵੋ ਸੇਮ ਦੁਪੱਟੇ ਵਾਲੇ ਹੈ 2 ਕੰਟਰਾਸਟ ਦੁਪੱਟੇ ਵਾਲੇ ਵੈਸੇ ਦਿਖਾ 3 ਹੀ ਰਹੇ ਹੈ ਕੰਟਰਾਸਟ ਦੁਪੱਟੇ ਵਾਲੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਯਹੀ ਹੈ ਹਮਾਰੀ ਕਿ 3 ਸੇਮ ਦੁਪੱਟੇ ਲਾਏ 2 ਕੰਟਰਾਸਟ ਮੇਂ ਲਾਏ ਜਿਸ ਕੋ ਚਾਹੀਏ ਜੀ ਹਮ ਮੁਝੇ 3 ਕੰਟਰਾਸਟ ਵੀ ਲਵਾ ਦੇ 2 ਸੇਮ ਵੀ ਲਵਾ ਦੇ ਉਨਕੋ ਐਸਾ ਵੀ ਚਲੇ ਜਾਏਗਾ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਇਸਕੇ ਸਾਥ ਬਲੈਕ ਦੁਪੱਟਾ ਹੈ ਇਸਕੀ ਵੀ ਐਮਬ੍ਰਾਇਡਰੀ ਦਿਖਾਤੇ ਹੈ ਆਪਕੋ ਵੈਸੇ ਯੇ ਡਿਜ਼ਾਈਨ ਇਤਨੇ ਪਿਆਰੇ ਲੱਗੇ ਥੇ ਹਮ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਸਕੀ ਰਿਪੀਟ ਵੀ ਆਏਗੀ ਕਿਉਂਕਿ ਲੋ ਹਮਨੇ ਦੇਖਿਆ ਹੈ ਡਿਮਾਂਡ ਹੈ ਇਸ ਚੀਜ਼ ਕੀ ਦੁਪੱਟੇ ਬਹੁਤ ਬਿਹਤਰੀਨ ਬਣਵਾਏ ਗਏ ਥੇ ਰਾ ਫੈਬਰਿਕ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹੀ ਬਣਵਾ ਲਿਆ ਥਾ ਇਨ ਦੁਪੱਟੋਂ ਕਾ ਅਗਰ ਆਪ ਦੇਖੇਂਗੇ ਇਸਕਾ ਵੀ ਜੋ ਸਟਾਈਲ ਹੈ ਨਾ ਯੇ ਟੋਟਲ ਬ੍ਰਾਂਡ ਲੁੱਕ ਮੇ ਆ ਜਾਤਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਤੋ ਇਸਕੀ ਜੋ ਸਟਿਚਿੰਗ ਹੈ ਮੇ ਵੀ ਵੀਡੀਓ ਮੇ ਜ਼ਿਆਦਾ ਨਾ ਸਮਝ ਆ ਸਕੇ ਜਬ ਆਪਕੇ ਪਾਸ ਲੈ ਗਿਆ ਨਾ ਇਨ ਦੁਪੱਟੋਂ ਕੋ ਔਰ ਜੋ ਆਪ ਬਾਜ਼ਾਰ ਸੇ ਬਾਏ ਕਰਤੇ ਹੈ ਬੇਸ਼ੱਕ ਇੰਬਰਾਇਡਰਡ ਹੋ ਉਨਕੋ ਸਾਥ ਮੈਚ ਜ਼ਰੂਰ ਕੀਜੀਏਗਾ ਔਰ ਦੇਖੀਏਗਾ ਇੱਕ ਅਰਜ਼ ਯੇ ਵੀ ਕਰਤਾ ਚਲੂੰ ਜੈਸਾ ਕਿ ਯੇ ਵਾਲਾ ਟਰੋਜ਼ਰ ਪਲੇਨ ਆਇਆ ਹੈ ਤੋ ਪਲੇਨ ਵੀ ਟਰੋਜ਼ਰ ਆ ਸਕਦਾ ਹੈ ਵੀਡੀਓ ਕੰਪਲੀਟ ਦੇਖਿਆ ਕਰੇ ਬਹੁਤ ਸਾਰੀ ਬਾਤਾਂ ਹੋਤੀ ਹੈ ਜੋ ਵੀਡੀਓ ਮੇ ਬਤਾਈ ਹੋਤੀ ਹੈ ਜੈਸਾ ਕਿ ਲਾਸਟ ਜੋ ਹਮਨੇ ਨੋਰਮਲ ਸਿਲਵਰ ਲਾਂਚ ਕੀਆ ਥਾ ਉਸਕਾ ਮੈਨੇ ਬਤਾਇਆ ਵੀ ਥਾ ਕਿ ਜਿਸਕੇ ਵੀ 3 ਸੂਟ ਵੀ ਹੋਣਗੇ ਉਨਕੋ ਕੋਰੀਅਰ ਚਾਰਜਿਸ 200 ਹੀ ਆਏਂਗੇ ਵੈਬਸਾਈਟ ਪੇ ਹੈ ਆਟੋ ਸੈਟਿੰਗ ਤੋ ਉਸਮੇ ਵੋ ਜ਼ਿਆਦਾ ਆਤੇ ਥੇ ਤੋ ਕਾਫੀ ਕਸਟਮਰ ਪਰੇਸ਼ਾਨ ਥੇ ਵੋ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ ਜਿਨਕੇ 3 ਸੂਟ ਤੱਕ ਹੈ ਉਨਕੋ 1225 ਕਾ 1 ਸੂਟ 3 ਸੂਟ ਬਣ ਜਾਏਂਗੇ 3675 ਕੇ ਔਰ 200 ਹੀ ਕੋਰੀਅਰ ਚਾਰਜਿਸ ਲੱਗੇਗਾ ਬੇਸ਼ੱਕ ਉਨਕੋ ਜੋ ਆਟੋ ਮੈਸੇਜ ਗਏ ਵੋ ਜ਼ਿਆਦਾ ਕੇ ਗਏ ਹੈ ਲੇਕਿਨ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ ਇਸੀ ਤਰ੍ਹਾਂ ਜਿਨਕੇ 5 ਸੂਟ ਥੇ ਜਿਨਕੇ 10 ਸੂਟ ਥੇ ਜਿਨਕੇ 15 ਸੂਟ ਥੇ ਵੋ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ ਵੋ ਜੋ ਹਮਨੇ ਐਡਿਟ ਕੀਆ ਹੋ ਨਾ ਕੋਰੀਅਰ ਚਾਰਜਿਸ ਵੋ ਬੜੇ ਮੁਨਾਸਿਬ ਹੀ ਕੀਏ ਹੋ ਮੈਂ ਬੇਫਿਕਰ ਹੋ ਆਪ ਜੋ ਵੈਬਸਾਈਟ ਪੇ ਹੈ ਵੋ ਤੋ ਪਰ ਸੂਟ 200 ਥੇ ਅਬ ਲੇਕਿਨ ਵੋ ਖਤਮ ਕਰ ਦੀ ਹੈ ਸੂਟ ਕੀ ਪ੍ਰਾਈਸ 1225 ਹੀ ਆਏਗੀ ਕਿਉਂਕਿ ਹਮੇ ਯੇ ਐਕਸਪੀਰੀਅੰਸ ਥਾ ਜਿਸ ਵਜ੍ਹਾ ਸੇ ਹਮਨੇ ਐਸਾ ਕੀਆ ਥਾ ਲੇਕਿਨ ਅਬ ਫਿਰ ਦੁਬਾਰਾ 1225 ਕਰ ਦੀਆ ਹੈ ਅਬ ਜੋ ਲੋਕ ਵੀ 3 ਸੂਟ ਕਰੇਂਗੇ ਨਾ ਵੋ 3675 ਰੁਪਏ ਬਣੇਂਗੇ
कुरियर चार्जेस उनको शो नहीं होंगे. अब जब उनको जाना ना मैसेज 3875 का, तो वो ये भी اعتراض کریں گے دیکھیں جو میسج تو ہمیں اتنے کا ہے لیکن ان سے عرض ہے وہ ویڈیو دیکھیں اس میں بتایا ہوا ہے کوریئر چارجز لگنے ہی لگنے یہ جی اس کا ٹروزر آ جائے گا لاسٹ ڈیزائن بھی جو آپ کو دکھایا ہے وہ آلموسٹ سیم دوپٹے کے ساتھ ہے دوپٹہ اس کا بھی امبرائڈڈ ہی ہوگا ٹروزر اس کا بھی ڈیزائن میں ہے میں بھی پلین بھی آ سکتا ہے اس لیے کہتے ہیں ویڈیو کمپلیٹ دیکھ لیا کریں ایک سوٹ کی میجرمنٹ آلموسٹ 8 میٹر ہے میں بھی اسے کچھ زیادہ ہو یا کچھ کم ہو اس لیے احتیاطاً کہہ دیتے ہیں آلموسٹ 8 میٹر اس لحاظ سے بھی اگر دیکھیں فلی امبرائڈڈ یہ ہے ٹروزر بھی ڈیزائن والے بھی آئیں گے تو پرائس بہت مناسب ہے اس کے اوپر بھی تقریباً 400 تو ایک ایوریج ہے میں بھی جو یہ کام ہے ان کے اوپر زیادہ چارجز ہیں اس سے پہلے جو ویڈیو بنائی تھی کٹ ورک کے دوپٹے والے اس پہ ذرا کم چارجز ہیں اس پہ زیادہ آئے ہیں اس کی امبرائڈڈ بھی آپ نے دیکھ لی ہوئی ہے رف ہے اور بہترین ہے کیونکہ وہ تھا ڈیجیٹل اس میں کچھ یہ ہوتا ہے پرنٹنگ میں چھپ جاتی ہے مطلب اتنا کام نہیں ہوتا یہ جو ڈائنگ ہوتی ہے اس پہ تو کام زیادہ ہی کروانا پڑتا ہے پرائس بہت مناسب رکھی ہے کوالٹی نو ڈاؤٹ بہت اعلیٰ ہے پیمنٹ کیش آن ڈلیوری ہو گئی ایڈوانس نہیں کریں گے کوشش کریں ویب سائٹ پہ آرڈر دیا کریں جمعۃ المبارک کو فیصل آباد والی شاپ اب کلوز ہوا کرے گی ہفتے والے دن الحمدللہ آن ہوگی اوپن ہوگی شاپ دعاؤں میں یاد رکھیے گا اللہ حافظ